سلام علیکم دوستای عزیز، خوش، موفق و پیروز و کامیاب باشین. بینندای گرامی، بازم یزدان پویا در خدمت شما، به چینل یزدان پویا خوش آمدین. دیگه دوستای عزیز، اینمی امروز که قرار داریم در منطقه کمرگ و برای فعلا که استه در دیبه مزاره. امی آغیل را فکر نم آغیل پایین را مزار میگه. دیگه او دور که شما زا مینگرینید خو اونجی بازار و کلینیک. اره، منطقه نیک اونجی؟ اونجی خو منطقه نیکه. نیک اونجی می‌گفته؟ خو دیگه از او سو اونجی کل مربوط نیک میشه؟ کوتل میانکو میشه. کوتل میانکو. اره. دیگه از او قسمت هم گذشته، یعنی آقای، این منطقه چی می‌شد؟ این منطقه در نام دهن چی، آغلده. خو، دهن آغلده، او رو در پیشنه ویدیو یک دفعه در یک ویدیو دیگه اگه دیده باشین نشان دادیم. بازم یک از دوستا بلده از ما تماس گرفتن، گفتن از این قسمت ها که سیل زده چقدر زمین ها رو تخریب کده. موریم در پایین سیل زدگی رو ویدیو می‌گیریم. امی قسمت رو به رو خبر نیم به نام چی میگه؟ به نام منطقه سیاه شغلنگ. منطقه سیاه شغله. دیگه همراه اینی آقای مصطفی شمس که استه، آشنا مشینی که استه، همراه از مو اینمینجی همکاری کدن. بنده خدا را گفتن که یک ویدیو از اینجی بگیریم. سلام خدمت تمام بیننده های عزیز، امیدواریم که جور و صحتمند باشین. دوستا، آقای پویا صاحب آمدن که از سیلاب زدگی و بعض قسمت ها فیلم بگیرن. دیگه او منطقه روبروی که مینگرینید در نام سیاه شغلنگه، از او گذشته هم منطقه شغله. از منطقه شغله هم زیاد سیل آمد، خسارات زیاد بله مردم وارد کرد. خب، بریم همونطور دوستا تیلو موریم. طرف چی موریم؟ آب، چی میگه؟ آب قجرک. قجرک؟ از اینجا پایین را ویدیو می‌گیریم؟ آره. از وقت موریم طرف خود قجرک بیخی موریم. امی آب قجرک هم زینجی میه؟ زمین خراب کده نکده، نام مبارک شما چی بود؟ ما کربلایی موسی. کربلایی صاحب؟ آره. کربلایی صاحب، از کجای سیل آمده؟ این خود سیل از قجرک آمده؟ آره. خو، چه این زمین از شما بوده؟ آره. شفتل بود؟ یه عشقه بود، 10 سر تخم‌ریز همش تایسن. 10 سر تخم‌ریز؟ ده این نوبله. هم نوشه و نه چا بوده، چا هم کور شده. خو، چا را مردم به خاطر چی چیکده بود؟ به خاطر که یگان زمین ممین رو بیده یا نه؟ بلده خانه، بلده زمینای خی آو کم بود، کشاورزی می‌کرد. آها. دیگه اون چا رم کور کده، بعد سرپوش رو برده و دیگه نیش آو رفته. در کدام قسمت بوده؟ اونمو بچه کم اونجا هست. آها، اونمو پایین که بچه کار. آره، اونجا رم برد سر که صحیح. چیز کرد. یعنی منطقه اونو بسته تا به طرف برگشت. آره. در این نوبله چقدر زمین تخریب کده اینه بدون زمین شما؟ یگو 100 سر تخم‌ریز بال. 100 سر تخم‌ریز؟ امی نوبله؟ آره، نوبله. در کل؟ آره، در کل. خب، بسیار خوب دیگه. سیر باز ده گاډی می‌کشین؟ ایر اگه ده گاډی موبرین دیره نیم پشت سر دیره شونی. خو، اینجا پر نه. بیگام سیل هم داد دیگه و ما موتر مونی باش که سر نیش بیرون، پس نیش جور نی اون رقم. خو، اعتباری نیست، 100% نیه دیگه. نیم روز هم اوره. آره، نیم روز هم اوره دیگه، دی چند روز دیگه ما احتمال داره که بازم بیا، هیچ کس گفتم نمی‌تونه. آره. چون امی امسال دمی چند وقت پشت سر هم امیتی سیل آمده. چند دنه سیل آمده تا بال ده اینجی؟ پنج دفعه یا شش دفعه سیل. پنج دفعه یا شش دفعه؟ آره. کربلایی صاحب، خب مصروف باشین، ما دیگه زیاد وقت شم نگیریم، ها؟ آره. زنده باشین. 10 سر تخم‌ریز بود، عشقه کشت کرده، دقیق دروش بود، کن خودشون اوش. آره، دیگه زمین شما هم خراب کردن یا نه؟ دیگه زمین تایلو چرا، اونجا هم خراب کرده. از خودگون شم را؟ آره، از خودگون. او دورا؟ او طرف یا. تا اونجا چه زمین شم خراب کرده؟ اونجا تقریبا یگو 10 سر تخم‌ریز است. اینجا که آسیب دیده باشه، اما کی کی باشه تقریبا که خیلی زیاد مثل شما وری که زمین چی خراب کرده؟ اینجا که نوبله این تمام شینیه در کل. آره. تقریبا 14، 15 خانه. آره. در کل همه شینیه. در او طرف که هست مثلا مثل از ما هم لاله خلا به اصطلاح او طرف، ای طرف نیه، به نصف شینیه. آها. آغیل دو تقسیم میشه به اصطلاح. آره. دیگه او طرف هم خراب کده، نجیب موگه، دوران موگه، اینا زمیناش خراب. خب. پل رو پخته جور نو. او به نال پل زمینای از مر به خاطر پل که پور کدد، موتر از بلش ما رفت، زمینای از مر تخریب کرد. خب، اینجی باز از طرف مؤسسه ده آخرام کس آمده نمده؟ نه، نه، ما کس رو اوش نه، غیر شما دیگه کس اوش نه. که اینجا آمده که چقدر نه بابا، نه خسارت دیده؟ نه دولت آمده، نه ملت آمده، نه کس. غیر اولین بار ما تو روش بوده. زنده باشی، تشکر. کربلایی صاحب، خوش باشین. در کور کده نکده دیگه، این اینجی پای زمین رم به نظر من خراب کده خیلی زیاد، یعنی برار کس جور نه. برار خوبین؟ بخیرین، سلامتین، جان شم جوره، خوش هستین؟ زنده باشین، بخیر باشین دیگه. این زمین اشمور چی کشت بودی؟ حاصل ماصل چند بردن یا نبرده فقط اموتر؟ حاصلاش گندماش که جمع کردی. خب. فقط همی کچالو و پیاز و نخود، لوبیا، شفتر اینطور برده. باز اینجی کدام چی راه مارم زیاد خراب کدن دیگه، زمین ممین ره ایتر از کار بیخی بر کدن نکدن که حاصلات چند ساله تقریبا بعضی از ریگ تاک ده مثل بلو واری. بلو ره کوش مونی همش خراب کده چیزی. خب، اینجی پایین چه حاصلای مردم بردن؟ پایین همین سبزکاری هایشی که گندمار که جمع کده دیگه، چیزی منده بخیر برده. خب، گندمار جمع کده دی نه؟ گندمار ره. بازم خوب شده که گندمار جمع شده دیگه. خب، بسیار خوب دیگه. ای پای دیره شما ای جور بود، ایر خراب کدن یا نه؟ ای نو می‌خواین جور کنین ایره؟ نه، ای سیل خراب کده. سیل خراب کده نه؟ خب، مشکلات های زیاد جور کده. مشخصه دیگه مشکلات جور کده. بلده بیننده چیزی گفتنی نداشتین؟ نه دیگه، فقط یک سلام میرسونیم. زنده باشین، خوش باشین. قدر ما دیگه اشکال شروع. چیز نشد؟ نه، کلا به من شخصی کار نداره، جیب خود. نه، او یوتیوبی ها را کار نمی‌کنه و فقط همو دوستایی که از اونجا حواله کنه، او مجبور برسونه دیگه. حواله شه درک نداره. سه چهار نفر ما دیگه از اینجا فیلم پوری در رفت. کلا به منفعت شخصی یوتیوب خود کار. هیچ خبرایی نشد. خو هر کس به هم بخشی منفعت به شخصی کار نه، بخشی منفعت مردم کار نه. مردم فقط یک نشو میده تماشا، خلاص دیگه. مردم به خاطر از این کار کنه که همون مردمی که برادر زمینایش سیل برده، در حال فقر قرار داره، باید کمک کنه. وقت کمک مایه تو برای جیب خو مونه. نه، از این کارا قدر شده، همین پنج شش یوتیوبر هم در رفته. آره، ما فکر نکنم، منتها ایتر است که تا به حال انشالله رو خو ما د جیب خو نکده، انشالله از این حسین چم امید به خدا. والله. آره. کسا معروف نبوده یا رقم بوده؟ یا مثلا نو بوده، چینل شی نو بوده شاید دیگه. این دوستان معلوم، همی بینندای گرامی از هر کجا که کمک ریگ دین در خود گنج معلومه، دمی ویدیو هم سیل نینی، تو اگه چیزی گفتنی داشته باشی، هر چی کمک ریگ ده ما رسیندم ده صاحبای اصلی شی. به شرط که ریگ ده باشه که بعض جایا که او هم از توان شی نبوده شه، او شی کس گفته نمی‌تونه. مو برادر رایی کد، بخششم رایی نی فلان منی. امزین فیلم پور کد، مو ره هیچ خبرش نی دیگه. اکثر من شفتال رو برد، کچالو، لوبیا، نخود زیاد داشتم دیگه. این یک دانه چا داشتم، این می چای مر پور کد، کور کد. حال چا پور شده؟ آها، چا پوره. خب. هفت هشت خانه می طرف کلان امزی آو می‌خورد. فقط آو می‌خوردین یا که هست آو زراعت؟ آو می‌خورد، می زمین هم زیاد می‌خورد. زمین هم می‌خورد؟ ده چند متری آو دیدگی؟ یک 30-40 متر آو. 30-40 متر؟ اوه. اکثرا آو بازی یا بمبئی بود یا نه، از او چی بود؟ نه، زیر تاوه. زیر تاوه بود؟ 3 اینجا و 2 اینجا وزی برم شد. بینندای عزیز، امود که مینگرید اینجا رو به کلی تخریب کده، سنگ آورده بل زمین شی، مخصوصا بل زمین اونو یک دانه مادر اونجی بل زمین از او سنگ آورده دیگه. همی پایین اینجی که دیدین، اینی برار از مو خیلی ناراحت بود، چون به خاطر که می‌گفته که ازی پیشم کسایی که امده ویدیو گرفته بی نتیجه بده، هیچ سودی نبخشیده بلده از اونا دیگه. اونو رقم بگفته که بعضی چیزا که است، مثلا به خاطر که میره بعضی یوتیوبرها خود گنج که است نوش جان خو منه دیگه. بینندای عزیز، همون که در ویدیوهای قبلی دیده باشین، هر دوستی از هر منطقه، از هر کجایی که کمک کرده باشه، ما قبلا هم گفتیم کسی که شک داشته باشه می‌تونه شماره امزو منطقه امزو عاقل پیدا کنه که مثلا اینمی پیسه ر که مو ریگ دی رسید یا نرسید. اگرچند یک برار از مو تشکر، یک جهان تشکر که اعتماد داره، گفتن که مو اعتماد داره، گپ ره نگی، همیشه که است کار رو به واقعیت انجام میدی دیگه. واقعیت هم امو رقمه. ما دمی نتیجه رسیدیم که امروز که آدم حق مردم بخوره، امروز سرنوشت سقوط خو ره امضا کده دیگه. حق خوردن مردم آدم را بدبخت و دربدر نه، بینندای گرامی. و در ضمن واقعا که است همیتر اونجا یک مادر دیگه بنده خدا رو گفتن خیلی همیتر دیگه او وضع زندگیش خرابه. همی برار کربلایی صاحب گفتن که یک عده که است خود درست زمین شی برده تخریب کده، اما دیره ده خانه خو، اما یک عده که است ندره هیچ، یا نفری ندره که به درد بخور ندره، نفری که کار نیه دیگه. در این حساب اگه دوستا کمک کنن، ما نوکر شما هم هستم، در خدمتمون، امور میریم توزیع نم دیگه. و بازم ویدیو چی ره می‌گیریم پخش نم، همچنان که از پیشم دوستا ره یک ده هم به قسم کدوم بازم در خدمتیم. نوبله موریم نشان میدیم، او قسم دوست ما گفته بود. شینیه میشه دیگه اینا. مربوط شینیه، ها؟ خو دوستای گرامی، خینی نوبلر که مینگرنید، یعنی زمینای کلگی زمینای زراعتی بوده، ده اشرقه یا شبتله یا گندم بوده، به هر صورت کل را اینمی تر زیده خراب کدن دیگه. امود که گفت 100 و چند سیر تخم ریز که حدودا 100 سیر تخم ریز، امی تر کلگی ر سنگ آورده ریگ تاک ده. بازم امو قسم که امو قسم یک چی باشه، مردمی که در ارزگان یک دفعه تصمیم گرفتن، گفتن ما شیندیم که دوستای ارزگانی تصمیم گرفتن که بلده مردم کمک کنه. همی قسم که در مالستان هم هر کس برای منطقه خمو یک کمک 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 کنه. خلاصه شاید بگم که نتنه مردم را ای قدر که مثلا خساره رسنده خساره‌ش جبران کنه، خلاصه یک مرهمی بلده درد دل مردم جور می‌تنه که امی درد دل مردم کمتر شنه. در ای حساب بازم اگه چی باشه، اینه ما خو یزدان پویایم، همیشه در خدمت شما عزیزایم، از هر کجایی که بگین بلده شما ویدیو می‌گیریم. همی قسم نوبله رو یک مقدار تخریب کده ویدیو می‌گیریم. دیگه اینا خو سرگار خیلی همی قسم نوبله زیاد تخریب کده، این لازم نیه دیگه. دیگه مو یک مقدار خانه رو نشون میدیم دیگه. نوبله خجورک یک از دوستای از مو گفته بود برین دموریم ده غجورک، غجورک رم بلده شم نشان میدیم. اینی از تخریباتی که اینجی بود دیگه. یک عده مردم هم واقعا ناراحت بودن از این خاطر که می‌گفت شما فقط یک فیلم اجاره می‌گیرین دیگه، نه سود و منفعت شم در مو می‌رسه نه فایده می‌رسینین، فقط به خاطر منفعت از خود کار نین. خب با آن هم که است مو کوشش مینیم، تلاش مینیم که هم به خاطر کار مردم کار کنیم، هم به خاطر خودگون خو، چون مو هم بندای خداییم دیگه. همو قسم که می‌گردیم شب و روز وقت تلف نیم به خاطر ازی که از کار و بار و چی خو نیم، خو حداقل یک لقمه نان حلال رو دست بیریم. تشکر اینم دیگه دوستای عزیز. اینال موریم بخیر. نوبله چیز گفتنی نداشتین آقای شمس؟ ما چیز گفتنی ندارم. دوستای عزیز، بیننده‌های عزیز، آقای پویا رو من امشب دیدم، واقعا من خانم دی بلنسره زنگ زدم، آقای پویا خودش زنگ زد، گفت که چی رقم؟ گفت شی ما این نمایه ده اینترنت. گفتم والا اینترنت قرار بایم، گفتم اگه نان مان نیاز دارین، اگه نان نخوردین بلده شم نان بیرم. گفت نه ما تشکر، نان دریم. اینجا آمدم واقعا دیدم که آقای پویا نان قد چای خوردن، همو رقم صبح همو رقم یک بسیار یک نان چای، نان خشک داشتن. دلم سوخت، هرچی گفتم که بریم در خانه. زنده باشید، تشکر. دوستان، منظورم اینجایه که آقای پویا این همه زحماتی که می‌کشه از مالستان ده راه دور میان ده، خلاصه از او دور مالستان، ده دور مالستان. مشکلات، آره، مشکلات مردم می‌گیرن در یوتیوب میلن که مردم بلدش همکاری کنه، واقعا زحمت می‌کشن. دوستا، آقای پویا رم خلاصه دیگه متوجه باشین. زنده باشید، تشکر، خوش باشه آقای شمس. بینندای عزیز، همونطور که دیدین، ما دفعه پیش از شیونه دور ویدیو گرفته بودیم. امی قسمت ها از مازار، یعنی مازار جاها خوب دقیق می آمدن. حالم دیم امرای آقای شمس در بالای ازی تپه برشدیم دیگه. قسمت مازار رم بلده شم نشان میدیم. دانه نیک رم، دانه نیک مگه؟ آره، دهن نیک. دهن نیک و خوشیه و بی. یعنی بالی قسمت ها کجا مگه؟ این اینجا؟ این قسمت ده نام مزاره. مزار. این قسمت مزار خانار سی کنین، خاطرات شم زنده شنه و همچنان که استه مکتب، دو دنه مکتب بوده دینجی. یعنی سفید خب پایین مینگرنید کلینیگه. ده بالایی که استه مکتب دخترانه و اونو سفید آخری که استه او مکتب که استه بچگانه دیگه. او خودی بازاره. بازار قدر زیاد نیه، خو یک کمگه، زیاد اوتر شلوغ نیه، یک چند دکانه فقط هموتر رفع نیاز دیگه. فکر کنم ده این منطقه هر کدام که است دمو نزدیک خانه خو بعض جایا چی دره، دکان درن دیگه. از این دانه یک تیر میشیم، از خود از این منطقه مزار تیر میشیم، از این آغیل مزار دوستا. دیگه این اینجا رسیدیم ده این قسمت پایین که شما سیل نین ده، اینی زمینار که ما بلده شم نشان دادیم که تخریب شدد، خراب شدد. اونجا یک عده مردم در حال کار بود. این اینجا کلگی خب برای شما عزیزا معلوم میشه. اینمی زمینا که به صورت خاکی معلوم میشه، اینا کلگیش بلیش او آمدن. خلاصه همی سرسبزیجات از اینا رو خراب کردن. این بالاییش را که شما بینگرینید، این ده قسمت ده این نوبلا کلگی که استه زمینا که استن سرسبزه، چون به خاطر او بلیش نمدن و تر تازه دیگه. آقای شمس، اینی آغل چیز میشه، اینی خانه؟ این آغل ده نام دیوخانه ماما. این دمی گیرو میگم. دیوخانه. دیوخانه؟ خب آغلای دیوخانه هم تقریبا کل چی میه دیگه. اگه یک خانه دو خانه اگه جا بومنه، از او بابت چی از شما عزیزا معذرت می‌خوایم. آمدیم روی این ده این نوبله. کجا مری نوبله قل؟ این نوبله قل به طرف بالنصر کمرگه. بالنصر کمرک؟ خب حدودا اون چقدر خانه باشه؟ اونجی شاید در حدود 150، 180 خانه یا 200 خانه باشه. و هم سیل آسیب دیده؟ از خیلی زیاد. زیاده؟ خیلی زیاد. یعنی قسمت اینجی کجایی؟ به نام میدان مگه. میدانه؟ خب میدان چی رقمه؟ میدان خو زیاد آسیب ندن، فقط اینمی چیزا مربوط میدان میشه به این؟ یک تعدادش مربوط میدان. همی زمینا، ها؟ پایین قرار داره. خب اینا هم آسیب دیدن یک مقداری بندای خدا رو دیگه. سیل از او طرف از او مستقیم هم ده، اون موضوع قسمت نام غجرک میگه. این از این قسمت، از این نوبل از این قله؟ آره، آره. ده این سربالایی میشه غجرک؟ آره. از او کوههای بلند خیلی زیاد بارندگی شده، از اون سیل هم. آها، اینا راست میگین. آره. چون مسافهش خیلی طولانیه دوستای عزیز، همو تو که مینگرینید ده اونجا که است یک مسافه بسیار کلانه، چون ای یک قل میشه، چند قل دیگه اونجا وجود داره نه؟ کلان کلانه. باز از اونجا که بارندگی کده بسیار به شدت سیل امده. خلاصه سیل قدر که امده امزی چی امده دیگه؟ غجرک؟ آره. از کلی کمرک ده زیادترش امزی غجرک امده دیگه. از گوجرک تخریب زیاد بوده فقط. تخریب چیه؟ یعنی به خاطر همی پلی که نو جور شده تا اینجی استاندارد نبود، زیر از او پل آو رد شده نمی‌تونست، بسیار یک جای خورد داشت. آره. به همو خاطر آو د بله پل بر شد، ډنډ شده د متنه، بله زمینا رو زد خراب کرد، طرف چپ و راست. یعنی دیگه قلی کسون کجا مره؟ او قل د نام قلی باغه. قلی باغه؟ خب دوستای عزیز، دیگه سیل کنین، لذت ببرین. مو برای فعلا کس با اجازه شیم. همون که یک دوست از مو گفته بود که یک ویدیو بگیرین، موریم نوبله غجورک. اگر رفتیم این د این نوبله نزو دماغگه که یک نوبله بلنسری کمره گرم بلدش ویدیو گرفتیم، خو ویدیو می‌گیریم. اگر نه، د غیر از او موریم سون غجورک، خاطرات شیم زنده نیم. همراهی داشته باشین مره. دوستای عزیز، همون که دیدین مو از این قسمت آمدیم دیگه. این د این نوبله چری یک کمک برای شما نشان میدیم. بلنسر را، مربوط بلنسر میشه، بلنسر کمرک. اینجی قلی سو مربوط بلنسر میشه. زیادتر کسی چون یک قلی تنگ خیلی مسافه‌ش زیاده، د او نوبله برای فعلا رایی نیم. یک کمک از این قسمت نشان میدیم که خاطرات شما زنده شنه و دیگه بعد از اونجی دور مخریم، پس مریم سون طرفی غجورک. غجورک رم یک نشان میدیم که دوست از مو زنگ زده بود که از غجورک یک ویدیو بگیرین، مریم ده اونجی. فقط یک خاطرات شمور زنده کنیم دیگه. یک سیلاب هایی که آمده بوده، این از این قسمت بوده دیگه. اینجا هم یک مقداری کمی، نه، اینجا زمین رو زیاد تخریب نکده، فقط یک متر یک سیلاب آمده دیگه. خدمت شما کارکنان که شما زحمت کشتن دین در این ساحه غجرک که از این سیل زده غجرک را برادر جان عزیز اطلاع پیدا کدین، امدین نظر می‌گیرین، بسیار تشکر می‌کنی شما. باز این ساحه غجرک، این سرک قبیل زمین زراعتی، درخت، چیزی بود برده، باقی چیزی نمانده غیر امی قدم کوار دیده میشه، دیگه چیزی دیده نمیشه. آره. زمینایی که در ساحه اوری بود همه زیر سنگ شده. زمین ها د این ساحه اوری زمین داشتین شما؟ بله، بله، بله. همینجا هم زمین بود؟ بله، این زمین بود، اینای او طرف اینجا زمین بود که برادر جان زمین سرشی زمین بود، کاملا زمین ها کلا زیر سنگ شده. نام مبارک شما چیز بود؟ نام از ما میرافغانه. آقای میرافغانه؟ آره. خب، بسیار خوب دیگه. دیگه ده این نوبله چقدر سرگه، چقدر تخریب دیده؟ تقریبا این مردم چه خساره بال کده ده این نوبله غجرک؟ ده این نوبله غجرک خساره زیاد بال کدیم، ولی سرگش خیلی زیاده. این کیلومتر ما تخمین زده نمی‌تونیم که چند کیلومتر باشد. خب. ولی زیاده دیگه. امی رقم سرگ بازی بخش بخش کار کده مورین هر کدام؟ نه. خب. اینمی محدوده که محدوده خود از ما که امروز از دیگه کارا دمرسی دادم، آمادم گفتم همین سرک را جور کنم، ولی ییر برادر چند روز آغیل بسته، چیزی از کار بیتنه تا 70 ساله رو بیخی هم ده این میره گرانمایی که ده دیگه به کارایش باقی منده. بسیار خوب. زنده باشین آقای میرافغان. خواهش. خب، مزاحم کار شما نمیشی دیگه. دیگه بسیار تشکر. خوش باشین، سلامت باشین. فقط دوستان اینجا رو بینگرنید، ما که ده دان غجرگیم. این دان غجرگ میشه دیگه؟ آره، غجرگ پایین، آره دیگه. غجرگ پایین بالا میشه. در کل چند خانه یه؟ در کل اینجا مجموعاً 30 خانه باشه. 30 خانه دیگه. این نوبله رم بلدش ویدیو که ویدیو می‌گیریم دیگه. سیل کنه خاطرات شیم زنده شنه. میتر نوبله ر یک سیل نیم، باز دوخت حرکت کده موریم مقسم. بازی خیلی طولانیه فکر نم ده این نوبله. منطقه غجرک جمع نیه دیگه. جمع نیه، بسیار سربندهای زیاد دارن. خب. برادر جان عزیز، سیلابی های زیاد دارن دیگه. اینجا برادر حالی از قابل باور شدنی نیه. زنده باشین، تشکر. گرامی، موت که مینگرنید که آقای میرافغان گفته بود این زمین بنده خدا خوب سمسه شرقه داشته ده اینجی ده پیش خانه‌ش هم ده، ای شرقا میشرقا ره این کلگی تخریب کده، خراب کدن. خو گفتم دیگه واقعا درد دل مردم تازه کده. بیزو امسال مردم درد دلش زیاد بود، بیکاری و مشکلات ها زیادتر شدن دیگه. امو قسم یعنی دور هم خلاصه زمین رم تخریب کده. حالی دورش هم نشون میدیم. یعنی اینجی هم که زمین داشته ده، کلگی ر بلیش سنگ آورده، سنگ پر کده. همیتی نوبله فکر کنم خیلی زمینا شاید خراب کده باشه. این مسجد را خاطرات شیم تازه، مسجد چیونه سر شیه. خب بیننده عزیز، ما نوبله غجرک تا همی قسمت ها را آمدیم دیگه. این اینجا که شما زمین گرنید، ده این نوبله اینجی دو سه جایی که است سیل آمده، به کلی تخریب کدن، خراب کده. سرک مرک را خو قدر زیاد خراب هم نکدن. خلاصه یک راه سرک هموطور است، خو مردم یک مقدار اذیت ندره رفت. این امزین جای خاطرات دوستا ره زنده نیم باز. کدام درخت؟ اره، یک درخت هم اینجا میده کده. دیگه ای درخت او پیش ندفعه بداده، ای وقت بداده، چون برای فعلا بیخی که امو بلگای زی به کلی خشک شده. دیگه اینجی خاطرات شمو هزار زنده نیم. خلاصه اگر کسایی خواستار کمک باشه، آسیب و تخریب رسینده به مردم، به مردم آسیب رسینده دیگه. فقط خلاصه مردم شی واقعا مردم بسیار خوبی، مردم بسیار با فرهنگ، فکر نیم که خیلی با فرهنگ بوده از زمانهای قدیم. یعنی زمینای کم بی او، چون این منطقه او خیلی کمه و سیلین که بسیار درخت شانده و نیال شانده، رشد دیده منطقه را. دیگه امی قسمت را ویدیو خو را از اینجا خاتمه میدیم. از شما تشکر نم، خوش موفق باشین. تشکر.